وان ورین خون کڑت مول رچان امس پور لڑکس کالجس آزاو دن نکاح تہ میان مرضی ہند خاندر تہ میان مرضی ہند کم تہ میان مرضی ہند اس گو یہ مشتی چون ویلو کیا سکھ مالس سند وجود مز جدا سپدمت اکی آب قطر وجود چون نطفة نمشاج نبدلي فجعلنا سميع بصيرة جنس بصار تسمل بصيرة تسمل كوي مشي جاني ماجي دي جمع تغا شكرن ماجي دي حقوق اوائك اوائك پروس ایک نفرن اللہ اکبر حضرت حسن بصری اس تو اس میں عز کرنو موائش ساتھ پیرے پنجن شانن پر تبا میں کن از حق ماجون ادا ہمین سبوئی تی کوئی دو ماجی دی